آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں کراچی سرزمین تے موجود ہاں۔ میری بیک سائیڈ توں نظر آندا پیا ہوسی کہ ایں ٹائم عبداللہ شاہ غازی سرکار دے روضے تے اساں موجود ہیں، اور اتھوں تک اساں مکمل دربار دی سیر وی کرویسوں اور کجھ لوگاں کولوں اساں گفتگو وی کریسوں، انہاں کولوں ڄاݨسوں وی سہی۔ اور یقیناً ساݙے نال اڄ دے پروگرام دے وچ سرائیکی دھرتی دے مہاندرے لوگ ساݙے نال موجود ہن، جنہاں دے وچ خواجہ غلام فرید کوریجہ صاحب ساݙے نال موجود ہن، ٻئے وی کافی سارے لوگ ہن۔ جڑے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز دے نال۔ اساں تہاݙی گفتگو وی کریسوں کجھ لوگاں دے نال۔ اور اگر میرا کیمرہ مین ݙکھا سکے تاں میری بیک سائیڈ تے عبداللہ شاہ غازی سرکار دا روضہ ہے۔ اور یقیناً اڄ اساں ایں ٹائم کراچی، جیڑھا ہے عبداللہ شاہ غازی سرکار دی دربار تے موجود ہیں اور اساں گفتگو وی کریسوں کجھ لوگاں دے نال۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ ایں ٹائم میں عبداللہ شاہ غازی سرکار دے روضے تے موجود ہاں کراچی دے وچ، اور یقیناً ساݙے نال ہک ایسی شخصیت، ہک ایسی ہستی ساݙے نال موجود ہے۔ کوٹ مٹھݨ سرکار دا جݙاں ذکر تھیندا ہے، خواجہ غلام فرید سرکار دے روضے دے گدی نشین غلام فرید کوریجہ سرکار ساݙے نال موجود ہن۔ اساں آپ دے نال گفتگو کریسوں کہ جھوک ٹی وی ماشاءاللہ ایں ٹائم پورے پاکستان دے وچ ہر جگہ تے پڄدا ہے، اور ساݙی اتھائیں ملاقات تھئی اور میکوں بڑی خوشی تھئی۔ میں کہا چلو، کم سے کم خواجہ صاحب نال وی اساں صوفیاء کرام دے حوالے دے نال، اولیاء کرام دے حوالے دے نال گفتگو کروں۔ السلام علیکم خواجہ صاحب۔ وعلیکم السلام جناب۔ کیا حال چال ہے سئیں؟ طبیعت؟ قلندری صاحب، اللہ تعالیٰ، رضوان قلندری صاحب، اللہ تعالیٰ خوش و خرم رکھے۔ جناب دا جھوک ٹی وی وی آباد ہووے۔ ماشاءاللہ۔ اچھا، اے ݙسیسو، صوفیاء کرام نے ہمیشہ محبت دا پیغام ݙتا ہے، بھائی چارے دا پیغام ݙتا ہے۔ اولیاء کرام نے ہمیشہ اے درس ݙتا ہے، کیونکہ اولیاء کرام او ہستی ہوندے ہن کہ جیڑھے اللہ رب العزت دے نال ملݨ دا ہک واحد ذریعہ اور رستہ ہوندا ہے۔ تے کیا آکھسو ایں بارے چ؟ صوفیاء کرام نے انسانیت نال محبت دا درس ݙتے، اور تساں ݙیکھو کہ انہیں دی اے حقیقی محبت ہے انسانیت نال، جو اڄ وݙے شہریں ݙیکھو تے چھی چھی گھر اچ بندے ملازم ہن، لیکن ہک بندے کوں کھاݨا نہیں ݙے سڳدے۔ جنہیں کوں آہدن اہل قبور ہن، اتھاں لکھاں لوگ پلدے پن۔ تے اے زندہ کرامت ہے، اور انہیں دی انسانیت نال محبت، اللہ دی مخلوق نال محبت جیڑھا ہے او سامݨے ہے۔ اور ہݨ وی میلہ لڳا پئے۔ تاں ہݨ موجودہ حالات اچ جیڑھی ملک اچ ودھدی ہوئی شدت پسندی ہے، اے وقت دی ضرورت ہے کہ صوفیاء کرام دے افکار کوں جیڑھا ہے سارے نوجوانیں تک پہنچݨا چاہیدا ہے۔ سندھ دے نصاب اچ تاں کافی حد تک تصوف کوں شامل ہے، لیکن پنجاب اور خیبر پختونخوا دے نصاب اچ جیڑھا ہے صوفیاء کرام دی فکر اور انہیں دے جو افکار ہن، او عوام تک نہیں پہنچدے پئے، جیندی وجہ کروں جیڑھا ہے شدت پسند سوچ پھیلدی پئی ہے۔ تے اساں چاہندوں کہ بھئی جیڑھا ہے صوفیاء کرام دا پیغام ساݙی آوݨ والی نسل کوں آوے، اور دنیا بھر جو اسلام دا جیڑھا چہرہ ہے، او تصوف اور صوفیاء کرام دی فکر دے نال پہنچایا ونڄے۔ اچھا خواجہ صاحب، اے ݙسیسو کہ اکثر اساں اے ݙٹھا ہے کہ کیونکہ اولیاء کرام ہوون، صوفیاء کرام ہوون، درویش ہوون، اے مطلب او لوگ ہوندے نے جیڑھے اللہ اور اللہ دے پیارے نبی دے نال ملݨ دا اور کنیکٹ کرݨ دا ہک واحد رستہ ہوندا ہے۔ لیکن کجھ لوگ ایسے ہن کہ جیڑھے لوگاں دے اندر انتشار پیدا کریندے نے کہ صوفیاء کرام توں منع کریندے نے، تاں انہاں لوگاں دے بارے تساں کیا پیغام ݙیسو؟ کیونکہ ماشاءاللہ آپ ایں ٹائم، پاکستان دی ڳالھ کیتی ونڄے یا سرائیکستان دی ڳالھ کیتی ونڄے، تے ہک او درگاہ کہ اگر اساں سرائیکستان دے وچ خواجہ غلام فرید سرکار دا ذکر نہ کروں تے سرائیکستان دی جیڑھی ہسٹری ہے، سرائیکستان دی جیڑھی تاریخ ہے، او نامکمل ہے۔ تاں کیا آکھسو ایں بارے چ؟ ݙیکھو سئیں، ہر کہیں دا اپݨا نظریہ ہے، او ہوندے تے عمل کریندا پئے۔ اساں اے چاہندوں کہ بھئی بلا رنگ و نسل جیڑھا ہے مذہبی تفریق کوں ہٹ کے انسانیت نال محبت ہووݨا چاہیدا ہے، اور پاکستان ہک پرامن ریاست ہووے۔ اور صوفیاء نے جو درس ݙتے کہ بھئی اللہ دی مخلوق نال محبت کرو، اور انہاں دے آستانے تے جیڑھا ہے مختلف مسالک دے لوگ اور دیگر مذاہب دے لوگ اندن، اور پیغام محبت ہے، اور مذاہب انسانیت واسطے ہن۔ اگر اللہ دی مخلوق نال محبت کریسو تاں ول کامیابی تھیسی۔ دلیں کوں فتح کرݨ دی ضرورت ہے، تشدد نال مسائل دا حل نہیں تھیندا، دلیں کوں فتح کرݨ دی ضرورت ہے۔ اور اساں سمجھدوں کہ صوفیاء دے تعلیمات تے عمل کرݨ نال ہک جیڑھا ہے صوفی کوں پڑھݨ نال یا اوندی فکر تے عمل کرݨ نال اچھا انسان بݨ سڳدے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جڑے رہوݨے جھوک ٹی وی، وسیب دی آواز دے نال۔ حالی ٻہوں سارے گلاب دے پھل باقی ہن، اساں انہاں نال وی ہک ہک منٹ دی گفتگو کریسوں، انہاں کول وی ڄاݨسوں کہ ماشاءاللہ اڄ جھوک ٹی وی دی مکمل ٹیم کراچی دے وچ آئی ہے اور ایں ٹائم عبداللہ شاہ غازی سرکار دے روضے دی ڈاکومنٹری پیش کریندے پئے ہیں۔ تساں جڑے رہوݨے ساݙے نال، اساں کوشش کریسوں کہ کجھ ٻئے لوگاں نال وی تہاݙی گفتگو کراں۔ جی ناظرین، ساݙے نال مخدوم سید اکبر شاہ صاحب موجود ہن اور اساں موجود ہیں ایں ٹائم عبداللہ شاہ غازی سرکار دے روضے تے۔ آپ ماشاءاللہ سینئر قوم پرست وی ہن، سینئر رہنما وی ہن، اور آپ نے ہمیشہ سرائیکی دھرتی دی ڳالھ کیتی ہے، آپ نے ہمیشہ محبت دی ڳالھ کیتی ہے، آپ نے ہمیشہ پیار دی ڳالھ کیتی ہے۔ اور یقیناً اساں کیونکہ کراچی آئے ہیں تے کراچی دے وچ اساں انہاں دے مہمان وی ہاسے اور انہاں نال ساݙی اتھاں جیڑھے ملاقات تھئی ہے تاں میرے کوں بڑی خوشی تھئی کہ میں جبکہ کراچی دے مختلف اساں کیونکہ کوریج کریندے پئے ہیں، مختلف ڈاکومنٹریاں بݨیندے پئے ہیں، تاں مخدوم صاحب دے نال گفتگو کریسوں کہ کیا آکھݨا ہے آپ دا صوفیاء کرام دے حوالے دے نال، اولیاء کرام دے حوالے نال، کیونکہ اولیاء کرام ہوون، صوفیاء کرام ہوون، اے ہک او ہستیاں ہن کہ جنہاں نے اللہ رب العزت دے نال ملݨ دا، اللہ رب العزت دے نال ملاقات کرݨ دا ہک واحد ذریعہ ہن، کیونکہ انہاں نے ساری زندگیاں اپݨی اللہ رب العزت دے نامے لا ݙتے۔ تاں السلام علیکم مخدوم صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہن سئیں؟ اللہ پاک دا احسان، دعاویں، کرم نوازی۔ ݙیکھ گھنو ول جھوک ٹی وی کراچی آ ڳئی ہے اور تہاݙے نال ملاقات وی تھی ڳئی ہے۔ تاں کیا آکھسو، اولیاء کرام دے حوالے نال کیا آکھسو؟ اور اڄ جھوک ٹی وی دی مکمل ٹیم جیڑھی ہے پچھلے کئی ݙیہاڑاں توں کراچی دے وچ آئی ہوئی ہے اور مختلف جگہاں دے اُتے خاص طور تے سرائیکی ٻولݨ والے لوگ یا باقی لوگاں دے نال گفتگو کریندی پئی، تاں کیا فرمیسو؟ سب توں پہلے تاں میں جھوک ٹی وی دا تہہ دل توں شکریہ ادا کریساں، ایز ہک سرائیکی اور سرائیکستان دا ہک ادنیٰ جیہاں کارکن اور کراچی دی سرزمین دے، صوفیاء کرام دی سرزمین دے، کہ او اتھے آئن، انہاں صرف ہک ایشو اٹھائے ولی اللہ دے، بزرگاں دا۔ تاں اے سب توں وݙا معجزہ نہیں کہ جتھے تساں کھڑے وے، اے انہاں بزرگاں دی، انہاں ولیاں دی وجہ توں اے شہر بچا ہویا ہے، اے ملک بچا ہویا ہے، اے کائنات جیڑھی ہے، اے بچی، کیوں جو ولی اللہ اوں نسبت نال ہن، جیندی نسبت توں اللہ نے جیندے کیتے کل کائنات بݨائی ہے۔ اے نسبت شروع تھئی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم توں، اوندی نسبت ٹردے اڄ انہاں ولی اللہ کوں اڳے نسبت ٹردی پئی ہے۔ تاں اے انہاں دی جیڑھی محبت، انہاں دا جیڑھا تعلیم دا پیغام ݙتا ڳیا دنیا دے وچ، اڄ اتنے لوگ محبت وچ کھڑن، ہک ٻئے دا احترام کرن، اے سارا فلسفہ انہاں دا ہے۔ بہت شکریہ، بہت مہربانی مخدوم صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، کیونکہ آپ خود بھی ہک دربار دے گدی نشین ہو، یقیناً، اور آپ نے ہمیشہ محبت اور بھائی چارے دا پیغام ݙتا ہے، کیونکہ اولیاء کرام، ناظرین، اولیاء کرام ہوون، اوصیاء کرام ہوون، ولی جیڑھے ہن، او کہیں ہک مذہب دی ڳالھ نہیں کریندے، او محبت دی ڳالھ کریندن، او بھائی چارے دی ڳالھ کریندن، اور انہاں نے ہمیشہ توں، کہیں وی مسلک نال کہیں دا کوئی تعلق ہووے، تاں میرے خیال دے مطابق اولیاء کرام ہک واحد او ہستی ہن کہ جنہاں نے ہمیشہ انہاں کوں جوڑݨ دا پیغام ݙتا ہے، انہاں کوں کٹھے رہوݨ دا پیغام ݙتا ہے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ حالی کجھ ٻئے وی لوگ ساݙے نال موجود ہن، انہاں دے نال وی ڳالھ۔ تھوڑا جیہاں انہاں کوں کٹیاں دے معذرت نال، کیوں جو ہک ایݙے ولی اللہ دی جگہ تے آئے کھلوتے ہیں، تے میں نذرانہ طور تے، اے میری نسبت نال وی ہن، رضوان قلندری صاحب، اے صرف رضوان سݙیندن، بیسیکل انہاں دا وی اہل بیت گھرانے نال تعلق ہے۔ اگر لوکاں کوں علم نہ ہووے تو علم ہووݨا چاہیدا ہے کہ اے وی سید گھرانے نال انہاں دا تعلق ہے، نسبت ہے انہاں دی۔ جیڑھا کم اے کریندے پئن، او کم کرݨا تاں چاہیدا ہے صاحب حیثیت لوکاں کوں، لیکن اے کم کریندے پئن۔ اساݙی دعا ہے اللہ تعالیٰ انہاں کوں اوں کم دے وچ عزت ݙیوے اور ایں قوم دی آواز جیڑھی مظلوم قوم ہے، او اڳاں پہنچا سکن۔ میں ہک چھوٹا جیہا نذرانہ انہاں دی خدمت وچ، کیوں جو میں ولی اللہ دی دربار تے کھڑا تے اتھائیں میں پیش کریندا پیاں۔ اے میݙے طرفوں اے ولی اللہ دی دربار دا نذرانہ ہے، انہاں کوں بسم اللہ کر کے اور انشاءاللہ اے تہاکوں ایمان دے نال اور تہاݙا مرتبہ وی بلند تھیسی اور تہاݙا اے جیڑھا چینل ہے، اللہ ایکوں دن دگنی رات چگنی عطا۔ مخدوم صاحب، بالکل، جھوک ٹی وی ہمیشہ توں مظلوم لوگاں دی آواز رہی ہے۔ جھوک ٹی وی نے کوشش کیتی ہے کہ پورے پاکستان دے وچ، بے شک کوئی اردو ٻولیندا ہے، پنجابی ٻولیندا ہے، سرائیکی ٻولیندا ہے، پختون ہے، بلوچ ہے، سارے ساݙے بھرا ہن، ہمیشہ اساں بھائی چارے دی ڳالھ کیتی ہے۔ اور جھوک ٹی وی دا جیڑھا مقصد ہے، خاص طور تے انہاں مظلوم لوگاں دی آواز رہی ہے کہ جنہاں دی آواز کوئی سݨݨ واسطے تیار کائنی، جنہاں دی آواز کوئی چاوݨ واسطے تیار کائنی۔ تے میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ جھوک ٹی وی پاکستان دا ہے، جھوک ٹی وی سرائیکستان دا ہے، اور میں وی نوکر سرائیکستان ہاں۔ آخری دم تک اپݨی قوم دی آواز کوں بلند کریندے رہسوں۔ تے ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ حالی ٻئے وی کجھ شخصیات ساݙے نال موجود ہن۔ ٹی وی وسیب دی آواز۔ ناظرین، جھوک ٹی وی دی طرفوں خوش آمدید۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہیوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو تے گھنٹی دے نشان تے وی ضرور کلک کریسو تاکہ ساݙے